بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔ اما بعد، چونکہ براتاں ٹائم باز شتا، یک شمئے انشاءاللہ 5 منٹ گیشتر نبی۔ قرآن مجید ءِ سورہ فاتحہ چہ بعد اولی سورہ بقرہ ایں۔ اولی آیت واناں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ الف لام میم، ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون۔ اے آیاتانی تہا سورہ بقرہ ءِ بہ بنندے۔ ہاؤ۔ تو سورہ بقرہ ءِ اے آیاتاں مختصر ایشانی معنی ءَ بیان کناں تاکہ اللہ تعالی مئے شمئے ایمان ءَ اضافہ بکن۔ اللہ جل جلالہ فرمانی، الف لام میم، ذلك الكتاب لا ريب فيه۔ اے کتاب قرآن، یعنی کتاب اللہ قرآن، لا ريب فيه، اشتوکا ہچ شک نیست۔ اشتوکا ہچ شک نے کہ اے حقیں کتابے اور اے اللہ ءِ نیمگا چہ اتکا۔ معنی اشیں کہ ہمے ڈولا مئے شمئے دلانی تہا ہچ شک مبی اے کتاب واسطہ کہ اے کتاب مارا یقین کنگ لوٹی کہ اللہ ءِ نیمگا، اے اللہ ءِ پیغاماں، مئے خالق ءِ، مئے مالک ءِ، پروردگار ءِ گپاں۔ اور اشتوکا شک نے کہ حقیں گپاں۔ حقیں یعنی حق ہما کہ راستاں، دروگ نہ ہاں، قصہ نہ وسریں، کہانی نہ وسریں، یعنی حقیں و راستیں، سیدھیں، عدل گپاں درو۔ وقتی کہ حق گپاں، وقتی کہ سیدھیں گپاں اور اللہ گپاں، چہ اللہ گپ درستاں چہ راستریں گپ اللہ جل جلالہ ءِ گپ انت کو دروگ ہچ نیست۔ پرچہ دروگ ہر گپ تہا بھی، ہر انسان تہا دروگ عیب ہے اور اے عیب اللہ مان نہیں۔ اللہ ءِ گپ راستین و برحقین۔ چموستا اے قرآن سرا مارا شمارا اولی چیز مئے ایمان، دین اسلام مئے ہمشی کہ مارا یقین کنگ لوٹی، یقین باور کنگ لوٹی کہ اللہ ءِ گپاں اور اللہ راہ داتگاں۔ لا ریب فیہ، اشتوکا شک نیست۔ ھدی للمتقین، اے ہدایت ہے، اے قرآن ہدایت ہے، اشتوکا شک نہیں کہ اے ہدایت ہے، اے اللہ ءِ نیمگا ہیں، پرچہ اللہ انسان جوڑ کتا، مخلوق جوڑ کتا، اللہ تعالی ارحم الراحمین ہے۔ چمو واسطہ اللہ راہ سوج داتا کہ اے راہ بریت، اے راہ مریت۔ ہدایت معنی ہمشی کہ راہ پیش داری، سیدھیں تچکیں راہ پیش داری۔ الذین یؤمنون بالغیب، ہما مردماں کہ آ غیب سرا ایمان کاراں۔ اولی ضروری چیز ہمشی کہ مئے ایمان ای چیز سرا پکا بیت، 100 فیصد ہنگا گیشتر قرآن سرا کہ اللہ کتابیں، اللہ گپاں۔ اور ای چیز سرا ہوں یقین ببیت کہ ہرچی کہ اشتہا راستاں، دروگ نہاں، وسریں قصہ نہاں، وسریں چے نہاں کہ ما اے گوش بداریں و اے دیما آ دیما در بکنیں۔ اے حقیقتاں ہستاں اور بنت ہمیں ڈولا۔ یؤمنون بالغیب، مومن ہما ہاں کہ آ غیب سرا ایمان کاراں۔ غیب یعنی ہما کہ دننگا مئے دیما چیراں، یعنی قیامت ہیں، مئے دیما چیر ہیں، نیتکا دننگا قبر ہیں، موت ہیں، موتا چہ رند ما پدا زندگ بیں، موتا چہ رند اے گپ سرا مارا یقین کنگی، باور کنگی۔ یعنی کہ قبراں چہ بعد انسان قیامت روچا زندگ کنگ بیت۔ پدا آئی زندگی ہنگا چدو مستری زندگی، اے زندگی کسانیں زندگی، آ مستریں بلاہیں زندگی۔ پدا اے چیز سرا مارا یقین کنگ لوٹی، باور کنگ لوٹی۔ یؤمنون بالغیب، غیب سرا، غیب ہمشاں ہرچی کہ اللہ گوشتا اور رسول گوشتا، آن سرا مارا یقین کنگ لوٹی۔ اے ایمانیاتاں، اشاں چہ بغیر انسان مومن گوشگ نبی۔ یکے وتر وت رداں، بلے گوشی کہ ما مومن مسلمانے آں، بلے تاں وقتے کہ آ اے چیزانی سرا یقین نہ کن، آ ایماندار مومن مسلمان آ گوشگ نبی۔ چاہے زبان آ تری ہم رند، ہمینچو رندا کلمہ بوانی، بلے دل توکا اے یقین نے کہ ما قیامت روچ پاد کاں، اللہ دیم من جست بی، اللہ من جست کن، پاد کن۔ دل توکا اے یقین نے کہ اے جنت ہستیں یا نیستیں، شک ایں، دوزہ ہستیں یا نیستیں۔ پرچی اے درو اللہ گوشتگاں، وقتی کہ اللہ گوشتگاں مارا یقین باور لوٹاں، بکا باور کنگ لوٹاں۔ ہنی دنیا ءِ تہا شرتریں انسان بے مئے دیما، ہما کہ ما زانیں شرتریں مردمیں، آ گپے بجا ما فوراً باور کنیں۔ سمجھے نا؟ چد و گیشتر ہنگا مارا اللہ ءِ گپانی سرا یقین باور لوٹی۔ تو یؤمنون بالغیب معنی ہمشی غیب ءِ سرا ایمان کاراں، یعنی ہرچی کہ غیب آں، یعنی غیبیات آں، نیتکگاں دنگا، قیامت نشانیاں نیتکگاں، چاہے چہ بعد زندگی نیتکا، جنت ہیں، جہنم ہیں، اور ہرچی کہ غیب گوستگاں، شتگاں، ما ندیتگاں، پیسرگیں پیغمبر بتگاں، پیسرگیں کتاب بتگاں، درو قرآن ءَ گوشتگاں، مارا یقین باور کنگ لوٹاں۔ انی اگر یکے آ بگوشی من قرآن سرا یقین ہے، بلے پیسرگیں پیغمبر گوشی نیتکگاں، آ بزاں دروگ بند کنگا اللہ قرآن۔ یا کہ بگوشی زندگی، موت ءَ چہ بعد دگہ زندگی نیست، اللہ قرآن دروگ بند کنگا، اللہ گپاں نزیرگا ہیں، دروگ بند کنگا، باور نہ کنگا ہیں۔ ایمان ہمشے باور بکن، ایمان ہمشے یقین بکن، ایمان ہمشے دل صدق ءَ بمن۔ یؤمنون بالغیب و یقیمون الصلاۃ، ہما کہ نماز وانا۔ پرچی کہ نماز وقتی کہ قرآن سرا ما یقین کو، قرآن تہا ہستی نماز فرض ہیں۔ نماز فرض ہیں انسان سرا، مسلمان سرا، ہرچی کہ اللہ گپاں باور کن، آ ای چیزاں ہوں آئی باور کنگی ہیں، یقین کنگی ہیں، دل صدق آئی منگی ہیں کہ نماز اللہ فرض کتا، پنچ وقت نماز فرض ہیں۔ اگر اشتو کا شک بکن، شی نماز فرض نہیں، یا کہ نماز جند نیست ہیں، یا کہ نماز دل توکا شک ہست ہیں، انسان کفر توکا رو۔ ایمانیات ہمیشہ یہ چیزاں مارا باور کنگ لوٹی۔ تو نماز اللہ فرض کتا، یقیمون الصلاۃ، یہ اولی قرآن اولی ابتدائی آیات نماز بابت۔ انچو کہ نماز بابت اللہ تعالی گوشتا کلمہ توحید چہ بعد مستریں فرض ہیں۔ نماز ہما چیزیں کہ آ ہچ حالتا انسانا معاف نہ بی، ہچ حالتا۔ تا ہوش سلامت نماز معاف نہ، یعنی ہمینچکے بلائیں فرض ہے۔ علماء گوشاں کہ نماز یعنی یلہ کنگ، یکی کہ نماز زندہ نہ منی، آئی توکا شک نہیں کہ آ کفر توکا ہیں۔ آ توری ظاہرا ہمینچو بگوشی کہ لا الہ الا اللہ، بلے آ دل توکا اگر یقین نہ کن اللہ فرض سرا، آ کفر توکا ہیں۔ دل سرا مارا، دلا مارا یقین کنگ لوٹی۔ انچو کہ ما ڈنی ملک لہتے نیتگاں، بلے آہاں ناما گرے مارا یقین ہے۔ سمجھے نا؟ ما گوشیں مثلا امریکہ ہیں، برطانیہ، یہ وغیرہ درو، درو ہستاں۔ چد و گیشتر ہنگا مارا یقین کنگ لوٹی، اللہ گپانی سرا باور کنگ لوٹی، وگرنہ ایمان انسان مکمل نہ بی۔ آ کہ وتا رد داں، اس کا گوشی مومن مسلمان ظاہرا گوشی، دلا باور نہ کن، آ حقیقت وتی آخرت برباد کنگا۔ چون استا یہ چیزانی سرا مارا غور فکر لوٹی۔ یقیمون الصلاۃ، نماز قائم کنا، نماز وانا، نماز مستر حکم توحید کلمہ چہ بعد اولی جست انسانا قیامت روچا ہمیں نماز بی۔ یقیمون الصلاۃ و یؤتون الزکاۃ ومما رزقناہم ینفقون۔ ہما کہ من رزق داتگاں، اللہ گوشی آیاں خرچ کناں۔ تو ادا چہ مراد یعنی اگر فرض کتا اللہ زکاتی سرا، فرض ادا کنگی۔ اگر فرض نہ دا، فرض نہیں، بلے عام صدقہ ہنچو اللہ راہ باید مسلمان، مومن بدن، پرچی کہ صدقہ یک بلاہیں اجر ایشی ثواب قیامت روچا انسانا رسیت۔ تو ای چیزی احکامات و گپ تاں کہ ای چیزا مارا شمارا میں دین اسلام ہمیں چیز نام ہے۔ جبریل امین آتک، اللہ نبی صلی اللہ علیہ وسلم کرا دیما نشت، وتی دست کونانی سرا کتاں، واجہ دیما چو انسان شکل آتک نشت۔ واجہ جست کو کہ مل اسلام، اسلام چیا گوشاں؟ نی ہمے جست ما شما یکے دومی آئی آت جست کو چمو واسطہ تاکہ ما ہوں بزانیں نا، مئے واسطہ، مئے سکارن واسطہ۔ اسلام چیا گوشاں؟ اولی چیز واجہ نبی ہمیں فرمائیں کہ اولی چیز ہمشیں کہ اسلام ہمشیں کہ تو اللہ سرا ایمان بیار۔ یعنی اللہ سرا معنی ہمشیں کہ اللہ ہستیں، اللہ خالق ہیں، اللہ مالک ہیں، اللہ ایوکا عبادت لائق ہیں، درست عبادت اللہ واسطہ بکا انسان۔ اور ہمیں پیما اللہ گپ برحق گپاں، یہ اللہ سرا ایمان ہے، یہ ایمان ہے۔ اشکا یہ نہیں کہ تو اللہ ہستیں و اللہ گپاں باور نہ کنے۔ ایمان ہمشیں کہ اللہ جند سرا ہوں ایمان بیار و اللہ گپانی سرا ہوں ایمان آرگی۔ فرض، یعنی فرض ضروری ہے انسان سرا۔ تو دیما فرمائیں تھے، اسلام رکن گوشتن تے گوں، پنچیں رکن، اولی کلمہ ہیں، توحید ہیں، ایمانیات، اللہ سرا ایمان آرا، اور دومی نماز ہیں۔ دومی نماز، پدا زکات ہیں، پدا روچگ ہیں، پدا حج ہیں۔ اے پنچ رکن ہیں۔ اے چیزاں سرا مارا یقین باور کنگ لوٹی کہ اللہ فرض کتگاں۔ اور پدا ایشانی سرا عمل لوٹی۔ انی مثال ما شمارا دیاں۔ مثلاً حاکم وقت ما شما درو نوکریاں ہیں سرکاری۔ سمجھے نا؟ سرکار وتی ہرچ گپے، مثلاً جاں فوج سرا، شرطانی سرا، چیزانی سرا، تو شما بحرین قانون مننا، بلے تو یک سرا عمل نہ کنگائے۔ مستر گوشی شرطہ ءِ، مدیر گوشی، ادارہ ءِ مدیر گوشی، اشی چو بکن تو آنگو روگائے۔ اشی دا بوش تو، اشی ڈیوٹی آ بیا تو نیائے۔ ما بزو منگے نہیں گڑا۔ قانون نہ منگے بزو مانا۔ تو ہمیں ڈولا ہشکا دل یقین کناں کہ ما اللہ منین، اللہ حکمان منین، عملی صورت ہچ مبی، اے بزاں مئے دعویٰ یک دروگے۔ چمو واسطہ ما کوشش بکنیں کم از کم اللہ یا فرض کتگیں چیزاں ما بزیریں۔ اگر نفل و اے دگر چیز اگر نبا مئے دستا، بلے کم از کم اللہ یا ما فرض کتگیں چیزاں کہ اللہ فرض کتگاں، پنچ وقت نماز، پنچ ٹیبا انسان سرا فرض ہیں۔ اشاں مردم لازم ادا بکن، پرچی ہچ صورت معاف نہ۔ بیمار بے ہم معاف نہ، اسپتالا بے ہم معاف نہ، جیلا بے ہم معاف نہ۔ اگر ہنچیں جاگہے کہ دزماز نیستیں و آپ نیستیں، اے ٹیما ہم معاف نہ۔ اگر تیمم بکن، ہاک سرا دزماز بگیر۔ اگر اے ہوں ہاک نے ہنچیں جاگہے، ہنچیں بیتیں، اگر پلیت ہے، آ ڈولا ہوں وانگی ہیں، تا نماز ٹیم درمیت ہے۔ یعنی ہمیں اندازے بلائیں فرض ہے۔ چمو واسطہ اے چیزاں ما بایدیں اہتمام بکنیں اور انشاءاللہ ما شما درو اے چیزاں اہتمام کنیں۔ اللہ تعالیٰ دعا بکنیں، اللہ تعالیٰ مارا ثابت قدم بکن دین سرا۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔ جزاکم اللہ خیر۔